على كل حال سو تري كونطون اللي موجود في لا جي اس كابيلي، ان كلوب ميتيك. لو شالونج هو اللي خلاني باش نجي لا جي اس كا. لو شالونج هو اللي خلاني باش تكون عندي رغبه نوفي باش نكون يعني مدرب تاع جي اس كا. اوسي قنعوني لو بروجي تاع لا جي اس كا، البريزيدون اي تو لو ستاف قنعوني ان يا بروجي اللي نخدم فيه سون لي ديفيكولتي دائما موجودين، لكن كاين بروجي اللي لقيتو اترايون ليا انايا، وانا نحب دائما لا ديفيكولتي. كنت نقدر نمشي لي كلوب اللي مكلاسين الاولين اللي، لكن خيرت لا ديفيكولتي وخيرت spécialement la JSK parce que d'abord c'est le club le plus titré عندنا في الجزائر، et puis c'est un grand nom في l'Afrique. Voilà, les objectifs c'est sur 3 ans. Les objectifs ils sont يعني معقولين، c'est pas des objectifs تاع le rêve, on vend pas de rêve, c'est des objectifs d'une année à une autre. هاد l'année inchallah نحاولوا باش نبنيو une équipe compétitive، نحاولوا باش نكونوا في البوديوم pourquoi pas. وكل ما يجي بعده voilà, il nous faut un bon groupe, une équipe soudée, il nous faut de bons joueurs باش لا جي اس كا ترجع للماضي ديالها. لي سيبورتر واش نقول لهم يوقفوا معنا. C'est difficile, le début est toujours difficile. On aura des moments difficiles, لكن ان شاء الله تكون لا جوا، ان شاء الله نعطيوهم اللي يخص في لا كابيلي اللي هي لا جوا اللي كانوا يحبوها. نعطيو لهم ان شاء الله لو بو جو، نعطيو لهم ان شاء الله، نضمنوا لهم لا كاليتي، نضمنوا لهم لي زيفور اللي يديروهم اللاعبين، والتوفيق من عند ربي. نتمنى ان شاء الله ننجحوا. Je ne veux pas rater ma saison, je ne veux pas, surtout pas يعني rater les objectifs ديالي، et surtout مع جي اس كا. وعد هو لي زيفور، وعد هو باش نكون في حسن الظن تاع تو لي سيبورتور كابيل. وان شاء الله الوقت بيناتنا، وان شاء الله ربي يعاوننا. et vive la JSK.